أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة زبر أ، با زبر ب، دال دو زبر دن، أبدا. همزة زبر أ، حا زبر ح، دال دو بيش دن، أحمد. همزة زبر أ، خا زبر خو، ذال زبر ذا، أخذ. همزة زبر أ، ذال زير ذي، نون زبر ن، أذين. همزة زبر أ، ميم زبر ما، را زبر را، أمر. همزة زبر أ، نون زبر ن، أنا. با زبر ب، خا زير خي، لام زبر لا، بخيل. با زبر ب، را زبر را، را زبر را، تا دو زير تين، بررة. جيم زبر ج، عين زبر ع، لام زبر لا، جعل. جيم زبر ج، ميم زبر ما، عين زبر ع، جمع. حا زبر ح، سين زبر س، دال زبر د، حسد. حا زبر ح، شين زبر ش، را زبر را، حشر. خا زبر خا، شين زير شي، يا زبر يا، خشية. قا زبر خا، لام زبر لا، قاف زبر قا، خلق. خا بيش خو، لام زير لي، قاف زبر قا، خلق. ذال زبر ذا، كاف زبر ك، را زبر را، ذكر. را زبر را، فا زبر ف، عين زبر ع، رفع. را زبر را، قاف زبر ق، با زبر ب، تا دو زير تين، رقبة. سين بيش سو، را بيش مرو، را دو بيش مرون، سرور. سين زبر س، فا زبر ف، را زبر را، تا دو زير تين، سفرة. صاد بيش صو، حا بيش حو، فا دو زبر فن، صحفا. واو زبر و، سين زبر س، قا دو زبر قن، وسط. قا زبر ق، با زبر ب، قاف دو زير طين،
طبق طا سبر طا با سبر با قاف دو سبر قن طبق قا پیش قو واو دو سبر ون قون عين سبر ع با سبر ب سين سبر س عبس عين سبر ع دال سبر د لام سبر ل عدل عين سبر ع لام سبر ل قاف دو زير طين على طين عين سبر ع ميم سبر م دال دو سير دين عمد عين سين عي نون سبر ن بادو سبر بن عنبا